من موجود ایں بلوچستان ءِ شہر تربت ءَ، تربت ءِ بنجاہی بیپاری جاہ ءِ دیما کہ ادا مردم عید ءِ شاپنگ ءِ درگت ءَ دلگوش انت۔ سرجمیں ملک ءِ توکا گران بہائی انت، انوں پدا بنجاہی سرکار ءَ تیل ءِ نیاد ءِ تہا گیشی آورتا۔ گیشی آرگ ءَ چہ پد نیاد کہ پیسر ءَ گیش بوتگاں، انوں چدو گیشتر بوتگاں۔ گڑا انوگیں جاورھالانی توکا، اے گران بہائی ءِ جاورھالانی توکا مردمانی چونیں جاورھالاں کہ آیانی عید ءِ شاپنگ چچو حد تک اثرمند انت کہ مردمانی کہ ماہانہ ہرچ و درچ ءِ توکا کہ آ وتی عید ءِ شاپنگ ءَ کت کنگاں، وتی چکانی عید ءِ شاپنگ ءَ کت کنگاں، اے ردا ما مھلوک ءَ جست ءُ پد کنیں۔ بیائے دلگوش کنیں۔ اگر ساری ءَ 100 فیصد زیادہ مہنگائی بوتا، انو 250 فیصد مہنگائی ہو جا۔ تو ہمیں بسم کہ 250 زیادہ ہی بوتا، انچو مہنگائی کہ مردم ما بازار نہ گندیں۔ ہر چے ایشا خوردنوشے بہ بی، چاہے کہ مئے سامان بہ بن، پرفیوم بہ بن، سینٹ بہ بی، شیمپو بہ بی، ہر چیز۔ ساری اگر 10 روپیہ یک بجٹ یا 20 روپیہ پاس بوتا، انو نہ، 100 کلدار، 150 کلدار، ہر دو روچ سرا بڑی وجہ، ہر دو روچ سرا 200، 300 روپیہ یک جاگہ بڑی۔ حاجی نئی بچکے ما ہیڈ اینڈ شولڈر چست کنگا انچی کرا، اگر ساری 300 بوتا، ڈائریکٹ 400، مرچی زیپ اپ ڈائریکٹ 500۔ 100 روپی بغیر گوشگا، آ چو کول مردانی آ حکومت بڑھائینے، اینے وہی بڑھائینا۔ آ حکومت بڑھائینے، اینے کمپنی بڑھائینا، سر انچو بوگا۔ بالکل گران بہائی ءَ مردم اثر کتگاں، پرچا کہ انو مہنگائی ہر چیز ءَ دست بجاں و اے چیز دار، دست جنگ ءِ وڑا نہ۔ تو ظاہر ہے کہ اے بھی کاروبار کنگا ہیں، اے بھی لوٹاں چیزے نہ چیزے ما وتی واسطہ بکشاں، گوں کاروبار کنگا ہیں، تکلیفی کشگا ہیں، ظاہر ہے ہمیں واسطہ کہ بزنس کنگا ہیں، باقی مہنگائی دست جنگ ءِ وڑا نہ۔ بس عید شاپنگ ڈسٹربنس ہست، مردم مجبور ہیں، چوڑ بکناں شاپنگ تو کنگ لوٹی، تو ہمیں واسطہ شاپنگ دیما لازم گونڈوا لوٹاں۔ تو مردم ہچ وڑ کن مینیج کنت اینگو نہ آنگو۔ مہنگائی سک باز برز شتا اور ما کوشش کنیں کہ کم چہ کم منافع بزیراں مخلوق چہ، بلے مطلب سک باز سردردی بیگا ایں مہنگائی وجہ سے اور باز بحث بازی ہم بیگا ایں گراکانی گونا۔ مال سر ما کراچی چہ بھی کاری، کوئٹہ چہ اور لاہور چہ، ہمیں سئیں سٹیاں چہ کارگے۔ سر مہنگی حساب بکن، مطلب ہما ریٹا کہ سارے ما بہا کتگاں، اے ریٹا برز مار وتار کپتگاں۔ بلے گراک سمجھاں کہ مہنگی چہ گراک دکاندار گیشتر پر کنائی وڑ نہ، بلے مار وتار مہنگا کپتگاں، نوں مہنگا کنگا۔ کراچی، لاہور، کوئٹہ زیادہ مانگو چی۔ چائنا، کراچی پر لاہور ایشن چیزا پرکی نا۔ کراچی اگر بھی کم سستا تر با، لاہور کم مہنگا تر با۔ پچے کہ لاہور بنائیں پر کراچی ہماری لوکل بنائیں۔ کیچ ءِ مھلوک ادا بیپاری جاہاں بوٹ، سینڈل و چپل ءِ زورگا گوں دزگٹاں۔ مردمانی ہمے گپانی گوشگ انت کہ گران بہائی است انت، بلے چو کہ عید انت، عید ءَ گد، نوکیں پوشاک، چپل و سینڈل زورگ المی انت، پمیشکا ما لاچاراں کہ اے گران بہائی ءِ وھدا بھی عید ءِ تیاری بکناں۔ آیانی گوشگ انت کہ اگاں بنجاہی سرکار ءَ گوں مھلوک ءَ اگاں پکر ببوتیں تو الما آئی ءَ گران بہائی کم کنگ ءِ بجا گیش نہ کتگ۔ عکس کش مہراب خالد و امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔